أملاخ بزح ساعن ببزح منقدن كدم نبوتاتنا ونبيات كيرو تزارو أبزن دحروت معالفتات قنا بتوراس كله زقبرو بقون علم زفتقر ودو غيرو تزاربنا ناي علوتو أبناي لاتين قداسي زنبب نبابات قال أملاخ قداماي نباب كاب قداماي مصحف نقص معرف عسرتي كاب فقدي حادك سا فقدي عسرتي ناي سابا نقص دما زنا سلومنن اتمس اغزابير زلو وركبن مسمعات بحنقل حنقليتاي كتفتنو مصات كتمصي كلاخا بزح غعزو مالت قماماتن سصعنا اغمالن أزي بزح ورقن كبر أمانن تمالأت ناب سولومن مسأت ودما قبل بعض نبرة كله حتى تطو سولومن كا نقول حتى من لسلا كمن لسلا زي كالا خالق كام نقص سسوري نقرد ما أي نبرن نقص سابا طباب سولومنن تاسر حابيتن مسرعيت ملك ما أدن أكامامت آشمامنتن أكامامت أقلقلتن أكدان نومن أسلالفا أومن نتنا بيت اغزابيهر زعرق زنبري زحر مسواتن مسرعيت ونا تمسطي النقوسكا اتي أب هاقري كاللخو بزعبا قبرخان بزعبا طبب كان سمعكو ونقر حقيو مسيه بعينيك سعزريو قنا نتي زربا اعمنون نبركو انتخواني فرقاكوا اي نقرنن كابوري سمعكو زبزح طبب هابتي اللقاء أزوم سبكا كندي تعويتهم أزوم ورتق أقدميخا دويلهم طببكا سمعو شما منتخاخي كندي تعويتهم إتا عبزفان إسرائيل كغمت زفتوكا أكزابيهر أملاخ يمسجن أكزابيهر نسرائيل نحوارو سلزفكرو فتحن حاكن مينتي ختوصي نقوس كتكون شمكا بلطو نسادمان النقوس 14 كيلوغرام ورقن أزي بزح قماماتن كبور أمامن هبطو دحرتي كمزي ناي سابان قستي ننقو سلومن زهابطو مبزحو قمامات كتو أي مسأن كالاي نباب كمزمور داويت مزمور 37 فقدي 5 كسع فقدي 6 فقدي 3 كسع فقدي 4 أب إغزابيهر تمعقوب ناو أمن نسون كسلطلكا እዩ እግዚአብሔር ንጽድቅኻ ከም ብርሃን ንፍርድኻውን ከም ፀሓይ ቀትሪ ከውፅኦ እዩ ቁኑዕ ሰብ ብምስትውዓል ይዛረብ ካብ ኣፉ ከዓ ፍትሒ ይወፅእ ሕጊ ኣምላኹ ኣብ ልቡ እዩ ስጉምቱ ሰንገልከል ኣይብልን እዩ ሓጥእ ንጻድቕ ይጸናተዎ ክቆትሎውን ይደሊ እግዚአብሔር ኣብ ኢድ ጸላኢዩ ኣይክሓድጎን እዩ ክኽሰስ ከሎውን ክኹንንዎ ኣይሓድጎን እዩ ተስፋኻ ኣብ እግዚአብሔር ገበር ትእዛዛቱውን ሓሉ ንምድሪ ክትወርሳ ልዕል ከብለካ እዩ ክፉእ ሰባት ክጸንቱ ከለዉ ከዓ ክትርኢ ኢኻ ንኽፉእ ሰብ ኣብ ቦታ ጥዒምዎ ከም ዝለምዐት ኦም ኮይኑ ረኣኽዎ ምልሲ እንተበልኩ ግና ሰኣንክዎ እንተደሊኽዎ ድማ ኣይረኸብክዎን ነቲ ሕያዋይ ሰብ ጠምቶ ነቲ ቁኑዕ ሰብ ረኣዮ እቲ ሰላም ዝፈቱ ሰብ ዘርኡ ንዘለዓለም ክነብር እዩ በደልቲ ግና ኩላቶም ክጠፉ እዮም ክፉኣት እውን ክጸንቱ እዮም ምድሓን ጻድቃን ግና ካብ እግዚአብሔር እዩ ንሱ ኣብ ዘመን ጸገሞም ይሕልዎም እግዚአብሔር ይርድኦምን የናግፎምን እዩ ናብኡ ስለ ዝተጸጉዑ ድማ የናግፎምን የድሕኖምን እዩ ሳልሳይ ንባብ ካብ ወንጌል ማርቆስ ምዕራፍ 7 ካብ ፍቕዲ 14 ክሳብ ፍቕዲ 23 ኢየሱስ ከም ብሓድሽ ነቶም ህዝቢ ናብኡ ጸዊዑ ከም ዝበሎም ኩልኹም ስምዑ ኣስተውዕሉውን ካብ ሰብ ዝወፅእ እዩ ንሰብ ዘርክሶ እምበር ካብ ወፃኢ ናብ ሰብ ዝኣቱ ገለ እኳ ከርክሶ ኣይክእልን እዩ እቲ ሰምዕ እዝኒ ዘላቶ ይስማዕ ካብቶም ህዝቢ ተፈልዩ ናብ ቤት ምስ ኣተወ ድማ እቶም ደቂ መዛሙርቱ ብዛዕባ እዚ ምስላ እዚ ሓተትዎ ኢየሱስ ከዓ ከም ዝበሎም
ንስኻትኩም ወንዶ ክሳዕ ክንድዚ ኣይተስተውዕሉን ኢኹም ካብ ወፃኢ ናብ ሰብ ዝኣቱ ኩሉ ከርክሶ ከም ዘይክእል ዶ ኣይትፈልጡን ኢኹም ምኽንያቱ ብኸብዲ ኣቢሉ ንግዳም እዩ ዝወፅእ እምበር ናብ ልቢ ኣይወርድን እዩ በዚ ንኹሉ ምግቢ ኣንጽሖ ከምዚ ድማ በሎም እቲ ንሰብ ዘርክሶ እቲ ካብ ሰብ ዝወፅእ እዩ ምኽንያቱ ካብቲ ውሽጢ ልቢ ሰብ እዩ ሓሳብ ምንዝርና ስርቂ ቅትለት ዝሙት ስስዕቲ ክፍኣት ተንኮል ስድነት ቅኒ ሕሜት ትዕቢት ዕሽነት ይወፅእ እዚ ኩሉ ክፉእ ካብ ውሽጢ እዩ ዝወፅእ ንሰብ ከዓ የርክሶ እዚ ቃል እግዚአብሔር አምላክ እዩ ቃል እግዚአብሔር አምላክ ተመስገነ